ما كەينىمدىكى ياغاچ ئۆينى سۇ تۈگمەن دەيدۇ. مېڭىڭلار بىللە كۆرۈپ چىقىلى. دادا، قانچە ياشقا كىردىلە؟ 68 ياش. قانچە يىل بولدى تۈگمەن ھەيدەۋاتقىلى؟ 2009دىن تارتىپ ئىشلىدىم. ئېنىڭ ئالدىدا مەن بۇ يەردە ئىشلەيتتىم. دادام ماڭدۇرتتى. دادامدىن ماڭا قالغان تۈگمەن بۇ. قانچىلىك تارىخى بار بۇ تۈگمەننىڭ؟ تارىخ 500 يىلدىن ئېشىپ كېتىدۇ. مەن تۆتىنچى ئەۋلادقا ماڭدۇرۇۋاتىمەن. سىلىنىڭ بالىلىرىچۇ؟ بىزنىڭ بالىلىرىم بار، ماڭدۇرالايدۇ. بىرسى ئىشلەيدۇ ئورمانچىلىق ئىدارىسىدا. بىرسى ما يول قۇرۇلۇشىدا ماشىنا ھەيدەيدۇ. ئاشۇنىڭ ئىش توختىغان ۋاقتىدا كېلىپ، ئوغۇل ئۆزى ماڭدۇرىدۇ. مەن ئارام ئالىمەن ئۇ چاغدا. ئىشقىلىپ ئۇلۇغمۇ ئۆتۈپ بولدى. تەسمۇ بۇنى ھەيدەش؟ بۇنى ئەمدى ماڭدۇرۇپ قويساق ماڭىدۇ. ماشىنىڭ كېتىپ بېرىپلا بىر يەرلىرى تىراكتور قويغاندەك، تىراكتور قويسا بىلمەيدىغان ئىش قىلىدۇ. بىز ئەمدى ئاۋۋال پاراڭلىشىپ ئولتۇرساق، قۇلىقىمىز مۇشۇ يەردە تۇرىدۇ. شۇنداق بىر يەردىن ئاۋاز چىقىپ تۇرسا سىزگە يا شەرتتىن توختىتىمىز، يا مۇشۇ يەردە تۇرۇپ ئوڭلايدىغان يېرى بولسا ئوڭلاپ ماڭدۇرىمىز. بۇ بىر ئەمدى ھۈنەر ئەمەسما؟ نېمە ئېزىۋاتىدۇ ھازىر؟ قوناق ئېزىۋاتىدۇ. قانچىلىك ۋاقىت ئېزىپ بولىدۇ؟ سائىتىگە 50 كىلو ئېزىدۇ. ۋاي، ئىسسىقكەن. 50 كىلو قوناقتىن قانچىلىك؟ 48 كىلو ئۇن چىقىدۇ. يۇقىرى ئىكەن ئەمسە. ھازىر بۇ قوناق بۇنى يەيدىغان جىقمۇ؟ بۇنى يەيدىغان جىق. تىلىڭ تۇرغان قوناق، شۇ ئۇن تارتىپ ساتىدىغاننىڭ قونىقى. ئاپىرىپ ئاشنى كېلىدىغان ئەتتۈرۈش تۈگىتىپ يەنە كېلىدۇ. مەنمۇ كۈنلۈكى 50 كىلو ئۇن ئاپىرىپ تۇرىمەن. ھازىرمۇ ئۇن ئېچىلىپ چىققان. قانچە پۇل كىلوسى ھازىر ئۇننىڭ؟ كىلوسى 6 پۇل. قوناقنىڭ كىلوسى 3 كوي 20 پۇل. تەڭگە تەڭ قالدىكەن. ياق، بەك ئانداق قىلىپ كەتمەيدۇ. ھازىر يول قوناق بار. يايىمىز، ئاشۇ 50 كىلودىن بىزگە 45 كىلو، 44 كىلو قوناق بولۇپ چىقىدۇ. ئۇنى تاسقايمىز، ئۇنى كېپىكى چىقىدۇ. كىلو بېشى 1 كوي تاشلاپ ماڭىدۇ. سىلى مەيەردە كىلو بېشىغا 1 كوي ئالاملا ئېزىپ بەرگەنگە؟ ياق، ئۇنداق بەرسە پۇل بەرمەيدۇ بۇلار. پۇل بەرمەيدۇ؟ نېمە بېرىدۇ؟ كىلوسىغا 5 موچەن توغرا كېلىدۇ. 50 كىلو قوناق ئەكەلسە 25 كوي ئالاملا؟ 25 كوي. مېڭىۋاتقان قانچە تۈگمەن بار؟ سۇ ئاز ماۋۇ يەتتى. بىزنى ماڭدۇرۇۋاتىمىز. پەستىكىسى مىسىلنىڭ. ھە. ئاشۇ مېڭىۋېتىپتىغۇ؟ مېڭىۋېتىدۇ. كىرىممۇ ياخشىكەن بۇنىڭ، ھە؟ يامان ئەمەس، مۇشۇ كۈز ۋاقتىدا پىشىپ بولىدۇ. ئادەتتە نېمە-نېمىنى ئېزىمىز بۇنىڭدا؟ مەن شېغىلدىن باشقىنى ئېرىق ئېزىپ باقتىم. شېغىلدىن باشقىنى؟ ھە، كۇنجۇت سىيادالدىن تارتىپ بەردىم بىر قەقچە. دارىلىق دەپ، ئۇنى، بۇنى دەپ كېلىدۇ. كۇنجۇت بىلەن سىيادالنى ئارىلاشتۇرۇپ، ياغ چىقىدىغان بىر نېمە شۇ. شۇنى تارتىمىز. ما نانىڭ ئۇزۇنلۇقى 7 مېتىر. بېشى 70 سانت كەڭلىكتە. ما ئاياغ 18 سانتتا. ئانىڭ ئۇزۇنلۇقى بىلەن سۇ ئاياغ چۈشكەنسېرى قىسىلىپ، بېسىم كۈچىيىدۇ. مۇشۇ 300 كىلو تاشنى سۇ ئايلاندۇرىدۇ. بولمىسا بۇنىڭ تېگىدە ھېچقانداق بىر ئالامەت يوق. قانچىلىك پايلايدۇ بىرسى؟ مۇشۇ تاشنى سالغىلى 5 يىل بولدى، مېڭىۋاتىدۇ. ئىشقىلىپ 7-8 يىل ماڭىدۇ. ھازىر ما تۈگمىنى غولداپ كەتتى. ئۇنىڭمۇ ئوخشاش تۇرسا، بۇنىڭمۇ ئوخشاش تۇرسا تېشى دەيدۇ، ئوخشاشلىقى راست. بۇنىڭغا بىز قايىل. توك تۈگمىنىڭكى ئادەتتە 50 كىلو ئۇن چىقارغۇچە قىزىپ كېتىپ، ئۇنى تۇتقىلى بولمايدۇ. ما تۈگمەنلەر بىر كەچ كۈندۈز ماڭسىمۇ ئەتىگەن سائەت 6دا ماڭىدىغان ئۇن شۇ. قىزىمايدۇ. ئۇننىڭ شىرىسى كۆيمەيدۇ. تەركىبىدىكى ئوزۇقلۇق قىممىتىنى كۆيدۈرۈۋاتمايدۇ. ھە. ما ياغىچى نېمە ياغاچ؟ قوناق توختىدىمۇ ھازىر؟ ھە. قوناقنى ھەيدەپ بېرىدىغان. ھە. چېقىلدۇرغۇچ دەپ قويىمىز. ماۋۇچۇ؟ قۇلاق دەپ قويىمىز. سۈرئەت تېزلىشەمدۇ سەن؟ ھە، سۈرئەتنى ئاشۇرىدۇ. ئانداق قىلساق تاش پىشىپ لەيلەيدۇ تۈۋىگە. ئوخشايدۇ ئارىلىق چاپلىشىدىغان يېرى. ئەمما يىرىك چىقىۋېتىدۇ. مىشە بىلەن ئاشە ماسلاشمىسا، مۆيە بىلەن ئەپلىشىپمۇ ئۇنى يۇمشاتقىلى بولمايدۇ. ئاۋە بىلەن ئەپلىشىپمۇ ئۇنى يۇمشاتقىلى بولمايدۇ. ئىككىلا يەرنى تەڭ ماسلاشتۇرىمىز بىز بىزگە. مەن ئەمدى مەيياڭ، خوتەن، ئا تەرەپ غۇلجىغا چۈشۈپ ئۇن سالىمەن. ئۈرۈمچىگە ئۇن سېلىپ بېرىمەن ئىككى يەرگە. ئايدا ئاشۇنى 250 كىلو، 300 كىلو ئۇن ئىشلىتىدۇ. تۈگمەننىڭ ئۇنىنى يەپ باققانلار بارمۇ؟ يېزىپ قويۇڭلار بولساڭلار. سىلىنىڭمۇ تەنلىرى سالامەت، ئۆمۈرلىرى ئۇزۇن بولسۇن، دادا. رەھمەت، رەھمەت.